جسٹس کامران ملا خیل ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوکیں چیف جسٹس ءِ اگدہ ءِ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ آئی جی بلوچستان پولیس، سینئر وکیل ءُ اے دگہ واکداراں بہر زرتگ۔ سپریم کونسل بلوچستان ءَ سرکار ءِ ناکامی، کرپشن، غیر سنجیدہ پالیسی ءِ ہلاپ 9 دسمبر ءَ صبح 11 بجہ کوئٹہ ریڈ زون ءَ نندانک جنگ ءِ جار جتگ۔ کونسل ءِ گوشگ اِنت کہ زہرشانی سرکاری ناانصافی ءِ ہلاپ گڈی گامگیج بیت۔ جیکب آباد ءِ تھانہ بکا محمد ءِ سیمسراں سہراب جکھرانی میتگ ءَ سیاہکاری ءِ بہتام ملزم امیر جان جکھرانی ءَ تیرگواری کنان ءَ عبدالرحیم کشتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بیتگ۔ ٹھٹہ ءِ دمگ پرپھٹو ءَ دیوال ءِ کپگ ءِ سبب ءَ دو مردم بیران، یک چکے ٹپی۔ بیران بوتگیں دوئیں مردم برات اَنت۔ آیانی تہا یک 10 سالے اشرف ءُ 7 سالے محمد ابرو ہوار اِنت۔ 5 سالی نورین ہم ٹپی بوتگ۔ جعفر آباد ءَ سندھی دود ربیدگی روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مراگش ءَ چہ تران کنان ءَ ساڑی مہمان ءَ گوشتگ، بلوچستان ءِ سرڈگار یک براہداریں گلدستے اِنت۔ درستیں راج گوں شان ءُ شرپ ءَ ادا نشتگ اَنت۔ سندھی دود ربیدگی روچ محبت، سلامتی، مہمان نوازی ءُ رنگانی دود ربیدگی۔ اجرک ءُ کلاہ ایوک ءَ پوشاک نہ اَنت، بلکہ کرن ءَ چہ کوہنیں روایت ءِ پجار ءُ علامت اَنت۔ جیکب آباد ءَ ہم سندھی دود ربیدگ ءِ روچ جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ جتائیں دمگاں روانک کشگ ءُ دود ربیدگ ءِ مراگش آڑ دیگ بوتگ۔ تیوگیں سندھ ءِ وڑا کراچی ءَ سندھی دود ربیدگ ءِ روچ برجم دارگ بوتگ۔ کراچی پریس کلب ءَ برجم داشتگیں مراگش ءَ لاکھانی کچ ءَ شہری شریک بیتگ اَنت۔ پروگرام ءَ فنکاراں سندھی سوت جتگ، جبکہ سیکیورٹی ءَ ہم ترندیں گامگیج زورگ بوتگ۔ جمہوریہ انڈونیشیا ءِ صدر اعلی سطح ءِ ڈل ءِ ہمراہی ءَ مروچی پاکستان ءِ سرکاری تر ءُ تاب کنت۔ اے سال پاکستان ءُ انڈونیشیا ءِ نیام ءَ سفارتی تعلقات ءِ قیام ءِ 75می بتنی روچ منائینگ بیت۔ انڈونیشیا ءِ صدر اولی رند اسلام آباد ءَ کئیت۔ بنشون ءِ ردا صدر وتی دو روچیں قیام ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوں ڈلانی سطح ءَ مذاکرات کنت۔